بھی کریں گا۔ ہاں۔ یہ تمہارا دم کریں گے۔ سب ہمارا۔ پارٹی کو۔ حیف من وتی اوتاس مرچی گون نے۔ وتی عزت شمار جستا مکنہ یک روچ۔ ترا ہر زامی جنگی بجا۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر جی۔ تو گد دوتکگا منی؟ تئی گد انشاءاللہ باند بیگا آمادہ گیا۔ باند بیگا ہے؟ تو باند مغرب ٹائم آ۔ بس صحیح۔ منت۔ اشنا؟ وشی، اللہ حافظ۔ یوسف، توڑے نورکان بزنجو گانا روشن کا، بغیر گانا ہچ کار وش نہیں۔ درد و غم ءِ دروازگ انت، تئی ترانگاں گوں ہازگیں۔ درد و غم ءِ دروازگ انت، تئی ترانگاں گوں ہازگیں۔ چو دزمجاں دل دور بی، تئی ترانگاں گور بی، تئی ترانگاں گور بی۔ اوڑے نورکان بزنجو، تئی آواز نیا، افسوس کہ تو مرتے۔ تئی ترانگاں گور بی، تو تئی ترانگاں گور بی۔ واجہ، واجہ من بچاریں۔ واجہ بچاریں، بچاریں، بچاریں۔ یک ظالمی، یک ظالمی من کشگ دمبیں۔ بچاریں من واجہ۔ یک سنگ دلے من ظالمی من دمبیں۔ من کشگ دمبیں۔ من اگر بکشی من چوک سورا بیں۔ تو یک کاری بکن من کمک کن۔ بلے کئے، کئے چونے مردم ہے؟ چونے نے کئے کجے؟ ہاں، بزاں تو وتی ساہ ادا داشتا، منی آخری سلام برسیں۔ تو کرا بتا شار مبی، تو کرا بتا۔ چی جنگا زور لوٹی، ایشیا جنگا، گڑا پیسرا منا بجن، رندا ایشیا بجن۔ تو بزاں ایشی گوشگا من نئے دے من۔ ہچ وڑا ڈرنا۔ یلا، واجہ بارم چونے؟ ڈاڈے، ڈاڈے۔ ہاں، واجہ بارم، کاروبار چونے، موزانے بارے؟ موز شکر بھائی، یو کم کم بھائی۔ گرم، گرم نبی۔ بور رہے ہیں؟ بور رہے ہیں، کدی کدی بور رہے ہیں، ماہ تو کا۔ ہاں، واجہ بارم، ما اشکتا شمئے ہمسایگ جنگ کتا، بار چطور کائیں کسے آئیں؟ ہاں، معلوم ہے جنگ بیتا ہو۔ ہاں۔ ہاں، دو نفر کشگ بیتے ہیں، جو حال نہیں۔ چطور کائیں باری؟ کئے بیتے ہیں؟ تو نزان نام نہ گپت، معلوم نہیں کہ من نشتگ ہم لوگ حال گرم، نہ چا حال گرم، تو کچھ حال دے۔ ہاں، من ہمیں اسکول سے جنگ بیتا، خیاطی تو کا۔ نزان دو نفر کشگ بیتے ہیں۔ او واجہ تو زانے، دگہ مردم پیش رفت ءَ وانگ ءَ، ما انگہ بلوچ وتی جنگ چوپ ءَ یل نہ دے۔ ہاں واجہ، گپ تے راست۔ کتا۔ تو پکر کتا انچو مردماں بجن برو تو اشتا ملک زن یلسیں۔ تئی برات بلے ما نہ جتا، منی برات جتا۔ بگوش کا جتا؟ منی برات جتا، ما نہ جتا۔ تو تات کنے بتاچ۔ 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 تو پکر کتا زن تچے رو من دستا؟ کلمہ شہادت وانو کیا؟ شما منی برات جت، شما پکر کتا انچو الکی جنے روئے، نگوشاں کہ بلوچی بیر گار نبی، انی مطلب چون دے۔ تو چی پکر کتا؟ تچے روئے تو انچو مردماں جنے روئے، تو سجیں مردم کوش دور داتا، تو نزانتا کہ ترا ای کار ترا گران کپی، مرچی من ترا سبق ترا پیش داراں ترا۔ سنگل تو؟ او ما، چی پکر کتا تو انچو مردم جنے تچے روئے، ترا مرچی من پیش داروں۔ سلام سنگت و دوست و عزیزاں، امیدواریں کہ شما ہر کجا ہستے سلامت و سربلند باتے۔ ای فلم ءِ مقصد اشی کہ ما ای فلم پر کتا بلوچ وتی برات کشی و نسل کشی و وتی گار بکنتے و اشی کہ مئے مقصد فلم ہمیں وڑا بیتا کہ بلوچ وتی اتحاد ءَ وتی ہمیشہ حفظ بکنتے۔ پہ یک چیزیا، پہ یک مشکلی، یک چیزکیا، پہ یک زمین چنڈیا، اصلا مرو برات کشی و نسل کشی مکنتے۔ مئے فلم مقصد ہمیشہ۔ ناموس پدا آس جنے تیر ورا۔